بلوچستان ءِ دمگ تربت ءَ رمضان المبارک ءِ گڈی روچ ءَ ہم گران باہی کم نہ بوتگ۔ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی ءِ چاپہ ءُ دزگیری جرم ءِ جنگ ءِ باوجود گران باہی چو سیاہیں ماریگ ءَ مہلوک ءَ ڈنگ جنگ ءَ انت۔ تربت ءَ ہوار مکران ڈویژن ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ تہا ہم کمی نیتکگ۔ مہلوک لوڈ شیڈنگ ءَ چہ ہم جنجالانی آماچ انت۔ دلگوش کنیں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ ترندیں گرمی ءَ یک نیمگے ءَ شپ روچ لین ءِ باربوج بوگ ءَ انت، دومی نیمگ ءَ ادا مھلوک کہ بیپاری جاہ کاں، ادا ہمک سامان گران انت۔ واجہ ادا مہنگائی و انچوشیں کہ عروج ءَ انت، پرچا کہ 500 ءِ سامان ایش 30 کلدار مئے گوں بچت ءَ مارا گون ءَ اے لوگ ءَ برواں۔ اے مہنگائی ءَ ما چون بکناں؟ ہر لوڈ شیڈنگ مارا انچو عذاب کتا کہ 9 بجہ لین ءَ با شپ ءِ ترابی ءِ سرا ہما 12، 1 بجہ لین ءَ کاری۔ شے واسطہ گروداری بہ بی، عوام سر بزگ بکنے، عوام غریب بی، عوامی شن سر بزگ بکنے غریبانی، اور امیر و تو جنریٹر چلانی، لیکن غریبانی سر تو شما بزگ بکنے۔ رمضان ماہ روچ ہمیچو لوڈ شیڈنگ ہے، حد ءَ چہ زیاتر۔ اپیل ہمیش گوں وزیر اعلیٰ صاحبہ کہ لوڈ شیڈنگ مکن، چاہے تو ماہ رمضان کم لوڈ شیڈنگ کم بکن۔ سک باز سر زیادہ ظلم بوگا ہیں بلوچ قوم سرا۔ ایشی بارے ما گورنمنٹ ءَ اپیل کنیں کہ مسئلہ حل بہ باں، لوڈ شیڈنگ کم بہ بی، مہنگائی زیادہ ہیں، ایشی ءَ چہ غریب باز متاثر ہیں۔ گد گتا، دگہ کلائی گتا، بس۔ او مردم ہم سک بزگاں، بایدیں غریبانی واسطہ کمو سستا بہ باں، سامان دکان والا سستا بکناں۔ او لوڈ شیڈنگ ہم سک سک باز انو پورے روچے توکا ہر جاگہ سک باز لوڈ شیڈنگ ہے۔ پرائس کنٹرول کمیٹی ءِ رہشون ءُ ٹیم ٹولی کاں تربت بازار ءِ تہا چاپا جننت، بلے مھلوک گوشن کہ ایشانی چاپا کہ وھدے کہ لگی گڑا ادا وردنی سامان کہ اچی کہ استاں آ سستا بنت۔ وھدے کہ ای رواں پدا اے بیپاری مردم وتی نیادا سامان بہا کننت۔ دومی نیمگا مردمانی ہمے لوٹ انت کہ رمضان ءِ ماہ کہ شپ روچ لین ءِ لوڈ شیڈنگ بوگا انت، باید ہمیش انت کہ کیسکو ءَ را کڈن کنگ بہ بیت کہ عید ءِ وشی روچ ءَ مردماناں تنگ مہ کنت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔